حاصل واقعا کان ڪنداسين، I S P R چيو آهي ته هڪ خودمختيار ۽ ايٽمي طاقت رکندڙ پاڙيسري ملڪ کي دنيا مان مٽائڻ جي ڌمڪي جنگي جنون جي انتها آهي، اها ذهني ڏيوالپڻي جي به عڪاسي آهي، اهڙي جاگرافيائي تباهي ٻنهي جي ٿيندي. ڀارتي آرمي چيف جي انٽرويو جي ردعمل ۾ پاڪ فوج جي ترجمان چيو آهي ته پاڪستان دنيائي سطح تي هڪ اهم ملڪ ۽ ايٽمي طاقت رکندڙ آهي، پاڪستان جاگرافيا جو ترديد نه ٿيڻ جوڳو حصو آهي. I S P R وڌيڪ چيو آهي ته ڀارتي آرمي چيف جو چڙ ڏياريندڙ بيان ظاهر ڪري ٿيو ته ڀارتي قيادت پاڪستان جي وجود جي تصور کي قبول نه ٿي ڪري سگهي ۽ نه ئي ڀارتي قيادت اٺ ڏهاڪن جي گذرڻ باوجود صحيح سبق سکي سگهي آهي. هڪ جنگي جنون ۽ تنگ نظري ذهنيت بار بار ڏکڻ ايشيا کي جنگين ۽ بحرانن ڏانهن ڌڪيندي رهي آهي. هڪ ڀيرو ٻيهر بريڪنگ نيوز اوهان تائين پهچايون پيا ته I S P R چيو آهي هڪ خودمختيار ۽ ايٽمي طاقت پاڙيسري ملڪ کي دنيا مان مٽائڻ جي ڌمڪي جنگي جنون جي انتها آهي، اها ذهني ڏيوالپڻي جي به عڪاسي آهي، اهڙي جاگرافيائي تباهي ٻنهي جي ٿيندي. ڀارتي آرمي چيف جي انٽرويو جي ردعمل ۾ پاڪ فوج جي ترجمان چيو آهي ته پاڪستان دنيائي سطح تي هڪ اهم ملڪ ۽ ايٽمي طاقت آهي، پاڪستان جاگرافيا جو ترديد نه ٿيڻ جوڳو حصو آهي. I S P R وڌيڪ چيو آهي ته ڀارتي آرمي چيف جو چڙ ڏياريندڙ بيان ظاهر ڪري ٿو ته ڀارتي قيادت پاڪستان جي وجود جي تصور کي قبول نٿي ڪري سگهي ۽ نه ئي ڀارتي قيادت اٺ ڏهاڪن جي گذرڻ باوجود صحيح سبق سکي سگهي آهي. هڪ جنگجو ۽ تنگ نظريي جي ذهنيت بار بار ڏکڻ ايشيا کي جنگين ۽ بحرانن ڏانهن ڌڪيندي رهي آهي.